Okay, assalamu alaikum. Today we're going to go over chapter 6. Chapter 6 talks about the dimensions of circles. We're going to start by key dimensions of circles. An engineer is giving a training course to a group of technical sales staff who work for a tire manufacturer. يعني ايش tire manufacturer؟ لا مصانع اطارات السيارات العجال. فهو مهندس بيتكلم مع مندوبي المبيعات. During the talk she mentions a number of dimensions relating to circles. Obviously the outside edge of a tire forms a circle as you can see in this simple diagram. In the diagram here, this is the outside of the tire. It's a circular shape. It's a circle. The outside, we call it a circumference of the outside of the tire. The inner dimension, this is the diameter of the wheel. بتعرف العجل في له الإطار وفي له الإيش؟ الحديد اللي جوه هذا. الرينج اللي بسموه في العامية عندنا. فهذا هو الإطار الداخلي للعجل، وهذا الإطار الخارجي للعجل. إذا بنلاحظ هنا هاي الديامتر from one side to the other going through the center of the circle. This is the diameter of the wheel and this is the diameter of the tire. Okay. Okay. The outer circle is in the diagram is the outside of the tire and the inner circle, the circle with the smaller diameter represent both the inside of the tire and the outside of the wheel. And clearly the inner circle is right in the middle of the outer circle. الحين الدائرة اللي جوا جاية في النص الدائرة الايش؟ اللي برا الخارجية. عندي two points هنا A and B, two points in the tire. بتعرف انتو في عندنا في الدائرة ايش إلها؟ في radius وفي diameter وفي الكورد. ايش هما؟ ايوه الان والاطار الخارجي اللي هو المحيط بنسميه circumference. كويس. الان الكورد اللي عندنا هان ايش بنلاحظ؟ هو straight line. الاوتر سايد we call it an arc اللي هو ايش هذه؟ goes. الان هذا السيرفيس بتعرفوا لما تيجي العجل على السيرفيس ايش بيحصل له؟ لما يعني حنقول هذا فتد، لما يركب العجل على السياره ايش بيحصل للجزء السفلي؟ بضلوا كيرف؟ بصير ايش؟ ستريت لاين، لانه الشارع اللي عنده بيبقى ستريت لاين فهو بيجي عليه. فهذه بسميها ديفورميشن. ايش بصير له؟ تشوه للجزء الهاي. فديفورم اللي هي الفعل بتشوه، ديفورميشن عمليه التشوه، وهذا حنجي لها كمان شويه. And clearly the inner circle is right in the middle of the outer circuit. It is exactly in the center. So because it's central, الآن حنجينا النون والadjectives. It's central, that means the inside and the outside of the tire form a concentric circle. هدول لما يكونوا دائرتين في بعض والمركز واحد بنسميها هذا إيش؟ concentric circles. يعني دائرتين متداخلتين المركز تبعهم واحد، واحدة أكبر من الثانية بتبقى concentric circles. And as the tire is circular, simple geometry tells us that the measurement of the radius taken from the center of the circle to different points of each on its edge point on the circumference are equal. اللي عنده عادة ايش بيقول لي؟ نص القطر بيبقى هو المسافة اللي جاية من المركز لجميع النقاط على المحيط، صح؟ وهذا دائما بتبقى في الدائرة ايش؟
ثابتة المسافة هذه صح؟ فالradius دائما اللي هي constant distance from the center of the circuit to all points on the circumference or on the outside اللي عندها. All the radii are the same. In other words, the tire has a constant radius. يعني الدولاب أو العجل له إيش؟ نص قطر ثابت. But when a tire is fitted to a vehicle, إيش يعني fitted؟ يركب على سيارة. Fitted معناته إيش؟ يتركب. كويس. It is compressed against the road surface. إيش بصير عليها؟ بتنضغط لوجه الشارع أو لطبقة الشارع الموجودة. That means its geometry changes. إيش هنا؟ بنقول يعني بدي يصير تغير على الشكل تبعها. So while the wheel, the inner circle obviously remain rounded around the circumference of the tire, the outside changes shape. عادة الجزء الداخلي اللي هو من التاير بيضلوا شكله زي ما هو. التغيير بيصير على ايش؟ على الجزء الخارجي. It deforms. بيصير لها تشوه. Before deformation before deformation this part of the tire forms an arc of the circuit the circle. قبل الديفورميشن ايش هذه؟ عبارة عن ايش هذا بنسميه الارك؟ قوس. Of the circle between point A and B. So as you can see in this diagram it's not straight line. الرسمة حنفرجوك اياها كمان شوية. It's not بصير عادة لما ينضغط الوزن تبع السيارة على العجل الجزء الأسفل ببطل كيرف أو راوند بصير إيش؟ ستريت لاين. فعنده بصير ستريت لاين بتوين أوكي as you can see in the diagram it's not straight line it's a curved line but after deformation it's no longer a curve the tire becomes deformed between points A and B. It becomes a chord of the same circle. يعني ايش الكورد؟ قلنا ايوه بصير وتر والوتر دائما straight line. Forming a straight line between points A and B. However, the length of a chord and the length of the arc between the same two points in a circle are different. عادة ايش اللي بيحصل؟ الوتر المسافة تبعته بتسويش مسافة القوس اللي هو الارك، فايش المادة هذه ايش لازم تقدر؟ ايوه ما هو ليش هو مطاط العجل؟ عشان يقدر الضغط هذا يستوعبه. لو كان العجل من حديد كان ما صارش هيك او مادة صلبة ما صارش هيك برضه بصيرش ايش انه الناس تمشي عليه سموتلي تحسش بصير تحس بكل اشي اسفل منها. طيب However, the length of the chord and the length of an arc between the same two points on a circle are different, so the design of the tire has to allow for this change in shape from a rounded edge to a straight line. يعني هذا التصميم تبعنا بده يستوعب هذه العملية، عملية ينضغط التحويل من arc أو rounded to إيش؟ straight line. الآن في عندنا two dimensional shapes. إيش هذا؟ square. هذا النون والأدجكتيف. السكوير الأدجكتيف إلها إيش؟ square. الريكتانجل rectangular. التريانجلر triangular. الهكساجون hexagonal. الأوكتاغون octagonal. البنتاجون بنتاجونال. انتو هاي الشكل بوحي ايش بنوحي بكل واحدة منهم. السيركل
circular, a semicircle, semicircular, a spiral. طيب three dimensional في عندنا الكيوب كيوبيك السيلندر التيوب تيوبلر السفير سفيريكال هيموسفير طيب الدوم دوم شيب الدوم تعرفوها اه طيب هاي الشكل تبعها بوح الكون كونيكال او كون شيب البيراميد بيراميدال او بيراميد شيب الهيليكس هيليكال والويدج ويدج شيب تعرفون هذا الهيليكس والويدج ايه الوجه بتشوفوه اللي بحطوه على البواب هدول اللي يمسك الباب هدول النجارين بيستخدموها كثير اي اشي بدك ايش توزني يعني تعدلي اشياء بنحطن هذه الشغلات طيب هدول عشان ضلكم تعرفوا ايش كل واحدة ايش بنعني فيها للمستقبل يعني الباب دايمنشنز هاي عند الانسايد ديامتر بنسميه بور والاوتسايد ديامتر اللي عندي للتاير هاي التاير التوب اوف ذا تاير لما نحن نعمله فلات بنسميه كراون مسميات يعني اعلى شيء لما نحط التاير زي هيك اللي فوق هذه النقطه اللي فوق في الخارج بنسميها كراون اللي النقطه الاسفل في الانسايد اوف ذا تاير بنسميها انفيرت والاوتسايد يعني الحجم الكبير بيسميه أو اللي هي outside diameter والinside inside diameter. Specific terms are used to describe the circular dimension of the of pipes. The width of the inside of a pipe is called inside the inside diameter. It can also be called bore. يعني لو عندي خلينا نقول ماسورة. البايب ماسورة. الآن ماسورة في لها شيء داخلي وفي لها بعد خارجي الخارجي بناخذ ايش المحيط تبعها الان التوب لو انا حطيت ماسوره بهذا الشكل زي القلم هان مثلا هذا التوب النقطه اللي على الحفه فوق بنسميها كراون الان جوا هذا مثلا هذا الجزء الداخلي المنطقه هذه شايفينها الباتم بنسميها ايش انفيرت الان اللي عندي هان بنسميه ايش هذه الانسايد انسايد ديامتر اللي هي القطر من جوا القطر الخارجي اللي هو بياخذ الحفاف تبعاتي بسميه اوتسايد ديامتر بياخذ سمك الطبقه هاي طيب the outside width is called the outside diameter when pipes are laid horizontally the top of the outside of the pipe is called the crown and the bottom of the inside of the pipe is called invert. وهذا بنضلنا نحكي فيه ليش؟ زي ما حكيت احنا technical terms المهندسين دائما بيحبوا يعملوا coding. بيحبوا يتكلموا بس ايش؟ هم اللي بيفهموا بعض. فهذا من الشغلات الكراون والانفرت طب هي بتقول الماسورة من فوق او الماسورة من جوا بس هو خلص technical term نعرف ايش الكراون. الكراون اللي هو ايش بيعتبر؟ بالعامة التاج التاج وين بنحط على الراس فعشان هيك اجت بقول هذا الكراون اوف ذا بايب طيب الانفيرت اللي هي جزء من الداخل يعني انت هاي بتيجي لاعلى نقطه عندك اللي هي ايش الكراون الان في الراديوس اللي جوا او يعني المساحه اللي جوا ايش عندي النقطه السفلى بنسميها الانفيرت فيها يعني هاي اللي عند الماسوره او ايه هي اللي من جوا هذه خذ افرجيك بالضبط يعني ايش بنقصد فيها هاي عندي بايب كويس هذا السمك تبع الغطاء تبع البايب كويس الان هذه ليد فلات اللي هو هوريزونتال كويس هذا المنطقه بنسميها الكراون
هذه المنطقة اللي هي السفلى بنسميها الايش؟ الانفيرت. هذا اللي بنقصد بالكراون والانفيرت، واضحة؟ طيب الآن الاكسرسايز اللي هان complete the notes made by a salesperson attending the engineer's talk using the words in the box. احنا نستخدم الكلمات الموجودة وين؟ في الصندوق هذا. Before tires are fitted to the vehicle، يعني قبل ما العجال يركبن على المركبة ايش بده يكون؟ Shape is round. الشكل ايش؟ راوند يعني مقوس او دائري. اوتسايد ايج از بيرفكتلي، ايش بدنا نقول عنه؟ سيركولر. الاوتسايد يعني الراوند يساوي ايش؟ سيركولر. ديستانس فروم ذا سنتر اوف ذا ويل تو ذا ايج اوف ذا تاير، من المسافه من مركز الدائره الى الايش؟ الايدج، الى الحفه، ايش بنسميه؟ الراديوس. توتال ديستانس اكروس ذا تاير اللي هي بتساوي ايش؟ 2 تايمز ذا راديوس الدايامتر. اول ميجرمنتس فروم ذا سنتر بوينتس تو اراوند ذا تاير ايش بنسميها؟ ار ايكوال. اول ميجرمنتس فروم ذا سنتر تو ذا بوينتس اراوند ذا تايرز ايش؟ الان طلع عندي بالعربي كل ايش بتقول هاي؟ كل القياسات من مركز الدائره الى ايش؟ تبع الدائره الخارج ايش بنسميه؟ ايش بنسميه؟ سيركمفرنس. مظبوط. مش السيركمفرنس اللي هو ايش؟ التاير سيركمفرنس ار ايكوال تاير هاز ايش راديوس؟ كونستانت راديوس. دائما الراديوس هو حاجة ايش؟ كونستانت. باتوم اوف ذا تاير ايش؟ اوف ا سيركل. ايش اللي ضل عندنا؟ خلينا نشطب عشان تشوفوا. اخذنا السيركل، واخذنا السيركمفرنس، واخذنا الكونستانت، واخذنا الراديوس، واخذنا هذه. ضل عندنا مين؟ الارك والكورد والكيرف والديفورم. مظبوط. الان هنا the bottom of the tire is of the form. تنفع مشوه؟ قبل before fitting، before قبل ما يركب بيبقى ايش؟ طيب الارك اوف هاي، هذا خلصناها. when fitted to the vehicle هذا عند لما يركب على في على على السياره. ايوه. الان بدك تفكر فيها. Bottom of the tire is compressed and deformed. شايفة ايش هنا؟ وين اجت deform؟ قبل ما يركب بتكون ايش؟ arc. بعد ما تركب بتصير ايش؟ deform. الان لما تصير deform it changes from ايش؟ curved line to straight line. يعني صار التغيير عندي من curve شكل دائري او شكل مقوس الى ايش؟ الى straight line. Straight line is ايش of a circle. عرفناهم على انهم ايش؟ الكورد اللي هي وتر تبع السيركل. بس دائما عشان ما تخربطيش، شايف التكنيك اللي بتعمليه؟ دائما علمي علي سوي. هاي مش علموك اياها في الابتدائيه؟ كيف تجاوب الخيارات المتعدده وهدول الكلمات؟ طيب find words and expression with the following meanings. One question has two possible answers. في سؤال يمكن له جوابين. The highest point of a horizontal pipe crown. The lowest point of the inside of a horizontal pipe. طيب maximum overall external width of the of a pipe ايش بنسميه؟ outside diameter. طيب الماكسيمم انترنال ويد بتوين ذا بايب وول ايش بنسميه؟ انسايد دايامتر او ايش؟ بور. يعني هذه المسافه بنسميها انسايد
diameter أو bore. هذه المسافة اللي هان بنسميها الـ outside diameter. طيب change one word in each of the sentences below to correct them. The distance traveled by the vehicle each time its wheels turn completely is equal to the radius of one of its tires. يعني لما السيارة تتحرك وتلف دورة كاملة هذه المسافة بتساوي ايش؟ ما انتوا هندسه الحين فكروا ما تفكروا ليش انه نتعلم انجليزي احنا بس الان انا كهندسه ايش بتعني لي هاي عندي دائره هذا اللي عندي لفيته دوره كامله المسافه اللي قطعها قديش بتساوي هو عمل مشى دوره كامله راح من هذه النقطه لهذه النقطه اللي هي مسائل ايش هذا بنسميه السيركمفرنس فبدل ما هو هنا الديستنس each time its wheel turn equal to the radius هذا كلمة radius ايش بدها تكون هي الكلمة الخطأ هذا بنسميها السير كونفرنس السير كونفرنس اللي هي الايش المحيط اللي عندي طيب the diameter of the tire is measured from the center of the wheel to the outside edge of the tire فهذا ايش بدها تكون هذه طيب the radius of the curve in the motorway الموتورواي ايش عارفين ايش الموتورواي الان سباق السيارات بيعملوهوش في الشوارع العامه في ايش بسموها موتورواي حلقات السباق تبعت السيارات كيف شكل هذه بتبقى يعني هذه الشوارع ايش اللي بتكون في عندي شوارع خارجية وشوارع داخلية ها. الان انتوا كل هيتكوا شفتوا اللي بيجروا عادة اللي بيجروا في عندي المسافات الطويلة بيجروها وين في الشوارع يعني الماراثون بنجراش في ملعب بس لو تفرجتوا على سباق الكيلو والخمسة كيلو والعشرة كيلو وين بنجرن في الملعب الآن كل ملعب في إيش في حارات تعرفوا إيش الحارة الحين الملعب لما نيجي تسوي هاي الملعب عندي في الحارة هي الشوارع الهاي كل واحد له رقم كويس الآن لمسافة قصيرة تعرفوا الدائرة الجوانية أقصر حاجة الدائرة الخارجية أطول إشي لما يجوا يقيسوا المسافة عشان يضمنوا الكل بيقطع نفس المسافة ايش بيعملوا هذا بتلاقيه بيبدأ اللي هان اول واحد هذا بعده هذا بعده هذا بعده هذا بعده وهذا بعده كويس هذا الحارات اللي بنتكلم عليها الان المسافة اللي بيقطعها الكل هاي الان في الغالب ممنوع حدا يجي على الحارة اللي قبل الا بعد مسافة معينة ليش عشان ما ياخذش الادفانتج يصير هو سبق قبل هذاك الان في سباق السيارات بسموه هذه الحارات والشارع اللي زي هيك موتور واي كويس موتور ويز اللي عندنا اللي بنتكلم عليها ف the radius of the curve in the motorway is constant so the edges of the road follow chords of a circle ايش هم اذا بتطلع هي بدها تكون الارك لانه هاد ما انها سيركولر المسافه الخارجيه ايش هي مش خط مستقيم اتس ان ارك جوس مقوسه مظبوط فهنا بدل الكورد بدنا نحط ايش ارك طيب وبعدين هاي الموتور واي شايفينها بس هي مش مبينه بالشكل المطلوب هذا قاطع معين جايبه هاي في عندي دائرة شارع هان في ايش منها ورا كمان
شارع، الشوارع بس بتيجي على شكل لفات. يعني زي هذه الشغلة، هذه لو بدي أكملها حتلاحظيها. وهكذا هذا كله، فبتلاقيه هذا الشكل تبعها اللي بيمشي عليه. طيب the curve in the motorway has a constant radius. الكيرف اللي عندي هان إلو إيش؟ constant radius. So the inside and the outside edges of the road are arcs of two deformed circles that have the same center. الآن الدوائر تبعت الموتور واي بصير لها compression؟ لا. يعني بتنفع تكون deform؟ لو هي حاجة بتنضغط عليها في ضغط بتصير، بس هدول ايش؟ دائرتين. اذا تطلع عليها هاي الدائرة اللي هان مثلا، هاي شكل الدائرة، والثانية شكلها دائرة زيها. هدول ايش بنسميهم؟ كونسنتريك. كونسنتريك اللي عندي بدل تو دو فور سيركت، كونسنتريك سيركت. طلع الدائرة اللي هان والدائرة الشارع اللي بعده الدائرة الثانية، هدول كله concentric اللي عندي circles. The invert is on the circumference of the external face of the pipe and therefore cannot be in contact with the liquid flowing inside the pipes. الآن خلينا نطلع عليهم. هاي الرسمة اللي رسمتها. خلينا نطلع هاي. هاي الانفيرت مظبوط؟ هل السائل اللي بيمشي في البايب حيمر على هذه النقطة ولا لا؟ طب مين اللي بمرش عليها؟ الكراون. فبدل ما هي هنا نقول الانفيرت، هذا بده يكون ايش؟ الكراون. طيب the thickness of the wall at the bottom of the pipe plus the distance between the invert and the crown. طلع عندي ايش بنقول؟ الdistance هاي الانفيرت وهاي الكراون، المسافة هذه زائد المسافة هاي ايش حتشكل؟ حتشكل الانسايد ولا الاوتسايد؟ طيب خلينا نقرا هنا ايش؟ plus the distance between the invert and the crown of the pipe is equal to the inside diameter of the pipe. هذه لازم تكون الايش؟ الاوتسايد diameter of the pipe. كويسين لهيك؟ طيب هنرجع. بس نقرا هدول، نمر على المفردات اللي مرن علينا. مين ده تطوع في القراءة؟ دائما اللي بتطوع لهم بونص، هم اللي بياخذوا البونص حرين. أنا بتذكر الأسامي، بس دائما لما حدا بده يقرأ يقول اسمي فلان عشان يضله عالق. طيب. طيب احنا، انت قريتي قبل؟ طيب انت ما قريتيش؟ قريتي؟ طيب خلينا تفضلي. احكي اسمك. لورانس منصور. طيب لورانس، ما هي هاي الاسمها غريبة، حينحفظ بسرعة. During the talk, she mentioned a number of dimensions relating to circles. Obviously, the outside edge of a tire forms a circle, as you can see in this symbol diagram. طيب. Next. مين؟ في أي كلمة هنا غريبة عليكم؟ ما هذا اسألوا الحين.
لأنه بعد هيك أنا حسألكم. اللي عندها أي كلمة مش فهماها تسأل عنها. طيب مين فولنتير؟ تسنيم؟ يلا تسنيم. خلاص يا تسنيم. الآن لما يكون عندي دائرتين متداخلتين، الدائرتين إيش إلهم؟ نفس المركز، وهما إيش؟ يعني على نفس المسافة من الموجود عندي، يعني هاي دائرة وهاي الدائرة. هذا الاسم اللي بنسميه concentric، انه هو هذا التعريف تبعهم. تتذكروا المقعر، كونكيف وكونفكس، هذول من المفردات اللي هان كونسنتريك. هاي السنتريك اللي هي سنترال، والكونكيف اخذنا اول جزء منها صارت كونسنتريك اللي عندي، لانه التنتين شكلهم جاي في على هذا الشكل، جاي من الكونكيف، وهم لهم نفس المركز the same center، فبنقول concentric. واضحة؟ طيب اللي بعده ما قلنا هذه مين هتطوع من هذا الشقة اللي بتكلم من كثير؟ حدا فيكم التنتين؟ آه مين فيكم تتطوع؟ طب ايش اسميكم؟ القواس مريم ما تجيتي لي صح؟ طيب تعرف تقريهن؟ طيب مش مشكلة. آه طيب مين هدول؟ ها؟ Point circumference. معلش يعني هي برضو الواحد بتعلم هيك. طيب أي كلمة هنا؟ تفضل. جمع راديوس ايش؟ رادي. اها هاي بتعرفوا جمع التكسير؟ هذا جمع التكسير. اها الريجولار ووردز، هذول كلمات مش طبيعيه، يعني عشان هيك بتختلف فيها. اي سؤال ثاني؟ في واحده بدك تسال، هان ايش كنت بدك تسال؟ الآن تعرفوا الهندسة إيش بنسميها؟ جيومتري. فالشكل الهندسي بتغير تبعه. يعني تغيرات في الشكل الهندسي. أيوة. أي سؤال تاني؟ تاير؟ الدولاب، العجل. كومبرست ينضغط. الحاجة لما أنا هادي بضغط عليها بصير لها ايش؟ كومبريشن. ستريس الضغط النفسي. كومبرس لاي للماده تنضغط. وستريس لها معنى ثاني في القوه، جايين لكم لاحقا في الماده. يعني هي جزء من اللود، من انواع الفورسز. ستريس بالهندسه تختلف عن الضغط العادي. طيب اي حاجه ثانيه؟ طيب تقرأي لنا آخر واحدة؟ أنت تقرأ اللي بتقدر عليه.
تفضلي. هيها هي على اللوحة. لا تزعلوش، أنا بقول لكم هيك لأشجعكم، مش عشان بدي أضغطكم ولا حاجة، لا هي speaking in public ميزة، إنك بتقدر تحكي تسيري. إذا أنت ما جربتيش في الجامعة مش هتجربي في الشارع. لا هتحكوا، أنتوا ما شاء الله عليكم، يعني لما يجي حدا يبدي يتكلم معكم بتقدر توصلوا اللي بدكم إياه. فأنا من منطلق حرص عليكم تتعودوا على هذه الشغلة بقولها، واللي بتشغل بقول هي عندها قوة دافعية شوية إنها تحكي، فبقول أحكي بزيادة. تفضلي. Circumference. صح. طيب شكرا. لكم اي سؤال هان؟ يعني كلكم 100% فادي. طيب يعطيكم العافية.